مون کي اهو ٻڌايو ته ڪنهن جا ڪنهن سان اختلاف آهي؟ بابا اسان جي مير شاهنواز خان جي ڪمدار دل تي بيعزتي ڪئي آهي. ان سان اختلاف ختم نه ٿا ٿي سگهن. هو وڏا ڏنگا ماڻهو آهن. سڌي ۽ سٺي ماڻهو سان ته اختلاف جلد ختم ٿي ويندا آهن، پر باعقل، داناء ۽ همت وارو شخص اهو هوندو آهي، جيڪو ڏنگي ماڻهن سان به پنهنجا اختلاف ختم ڪري. ٻئي چڪر هت اچو ته توهان جا انهن سان ڪي به اختلاف نه هجن ۽ اهي به هت توهان سان گڏ اچن. جي بابا، ائين ئي ٿيندو. بابا سائين، اسان جي ڳوٺ ۾ ٽي ذاتون رهن ٿيون. انهن مان هڪ ذات ڏاڍي ڏنگي آهي. انهن سان اسان جو اختلاف ڪڏهن به ختم نٿو ٿي سگهي. هاڻي اسان کي ذاتين مان نڪري هڪ قوم بڻجڻو پوندو. توهان ڪوشش ڪيو ته توهان جا انهن سان اختلاف ختم ٿين. جيڪڏهن توهان جا اختلاف ختم نٿا ٿين ته مون کي ٻڌايو. مان پاڻ اچي توهان جا انهن سان اختلاف ختم ڪرائيندس. بابا سائين، اهي ننڍا وڏا اختلاف ته اسان ۾ به رهن ٿا، پر ڪڏهن سياسي، ڪڏهن مذهبي. سڄو سال اسان هڪ ٻئي جو مرڻو پرڻو کائي خوش هوندا آهيون، پر جڏهن اهي اليڪشن ايندا آهن ته پوء اسان جي وچ ۾ سياسي اختلاف اچي ويندا آهن ۽ جڏهن ڪو وري اسلامي ڏينهن ايندو آهي ته اسان ۾ فرقيواريت ۽ شدت پسندي اچي ويندي آهي. اهو سڀ اسان ڇا لاء ٿا ڪيون؟ صرف ۽ صرف هڪ ٻئي جي دلين ۾ نفرت ويهارڻ لاء؟ پر هاڻي ائين نه ٿيڻ گهرجي. هاڻي اسان سڀني کي اهي سياسي ۽ مذهبي اختلاف ڇڏي هڪ ٿيڻو ئي پوندو ۽ انهن جي خلاف اسان کي آواز اٿارڻي پوندي، جنهن اسان جي هن ملڪ کي اندران ئي اندران کوکلو ڪري ڇڏيو آهي. پنهنجي مستقبل لاء اسان سڀني کي هڪ ٿي سوچڻ. سڀ ڪجهه تباهه ٿي ويو، سڀ ڪجهه. مون کي تان خاموش ڪرائي ڇڏيو آهي. پر جڏهن اتان وڏو ٻاهر ايندو، ان کي ڪير خاموش ڪرائيندو؟ ڀاڄائي، ڇا تون ادا کي روڪيندين يا سئوٽ سوڍل روڪيندو؟ ڇا ڪندو مراد، سڀ ڪجهه ته تباهه ٿي ويو. تباهي ته ادي وڏي جي ٻاهر اچڻ کان پوء ٿيندي، پوء. دشمن ته مرندا ئي مرندا، پر دشمنن سان گڏ ادا سڄڻن کي به ڪونه ڇڏيندو. مان توهان کي ٻڌايان ٿو ته اسان هن تحريڪ جي شروعات ڪري چڪا آهيون. اڄ جيڪڏهن اسان 10 15 آهيون ته سڀاڻي سون ۽ هزارن ۾ هونداسين. مون کي پوري اميد آهي ته هي قوم ضرور سجاڳ ٿيندي ۽ لکن ۽ ڪروڙن جي تعداد ۾ سڀاڻي هي عوام پنهنجا حق وٺڻ لاء روڊ ۽ رستن تي نڪري ايندا. پوء انهن چورن ۽ لٽيرن جو حشر ڇا ٿيندو؟ توهان وڃو وڃي قوم ۾ اهو پيغام پهچايو ته هاڻي وقت اچي ويو آهي، اسان کي سڀ پنهنجا اختلاف ختم ڪري هڪ ٿيڻو ئي پوندو. هن قوم لاء، هن ڌرتيء لاء، پنهنجي ايندڙ ٻچن جي مستقبل لاء اسان کي هڪ ٿيڻو ئي پوندو. ها اسان کي سڀ هڪ ٿيڻو ئي پوندو. وزير اڄ ڪو اهڙو گيت ٻڌاء ته جيئن جذبا جاڳي پون. جنهن وقت هي جوڳي جاڳيا، هن ڀونء سڄي اجا ڀاڳيا، پوء سور نه رهندا ساڳيا. پوء سور نه رهندا ساڳيا، ڪندا سڀ مست قلندر، دما دم مست قلندر. سوٽ، صبح صبح سان ڪاڏي نڪري پيو آن؟ سوٽ، پڇ وڏي کان. ڪورٽ وڃي وڪيل سان ملي ڪري ڪيس تان هٿ کڻڻو آهي. ڇڏين ته جيل ۾ سڙندا وتن. اسان پنهنجو مقصد حاصل ڪري ورتو آ. جيڪڏهن ڪيس تان هٿ نه کڻنداسين ته اسان لاء مسئلو پيدا ٿي ويندو. ڪير ڪندو اهو مسئلو؟ سوڍل يا پيرل؟ سوٽ، جيڪڏهن انهن ٻڙڪ به ٻاهر ڪڍي ته منڍيء تي لت رکي سسي ڌڙ کان ڌار ڪري ڇڏيندومان، ڇو ته جي ڪڪر وسائي قهر، درياهه ته چا پر سڪي وڃي بحر. اهي ڪجهه به نٿا ڪري سگهن، پر مير شاهنواز کي زبان ڏنل آهي ۽ ان جو پورو زور آهي ته ڪيس تان هٿ کڻي ڇڏيو. جيڪڏهن مراد ٻاهر آيو نه ته اسان جي مٿي جو سور وڌي ويندو. مراد کي سنڀالڻ شاهنواز جو ڪم آهي، اسان جو نه. جيڪڏهن مراد هوش وڃائي ئي ويٺو ته انهي کي مير شاهنواز ئي خاني منهن ڏيندو، اسان نه. ٺيڪ آ سوٽ، توهان وڏا آهيو، جيئن توهان جي مرضي. پر مون کي سمجهه ۾ نٿي اچي ڳالهه. مراد کي مير شاهنواز ئي سنڀالي وٺندو. اسان ٻيو ڪم ڪري ٿا وٺون. واپس اچي ان باري ۾ توسان صلاح ضرور ڪندس. ٺيڪ آ سوٽ، مون کي تنهنجي واپسيء جو انتظار رهندو. ادا ڪڪر طبيعت جو ڀلي تيز هجي پر دل جو ڏاڍو ڀلو آهي. تمام جلد هن جي ڪاوڙ ختم ٿي ويندي. هو ڪجهه ڏينهن تو مٿان ڪاوڙ ضرور ڪندو پر اسان هن کي سمجهائي وٺنداسين. مرد ته پاڻ ۾ وڙهيا آهن، خون انهن ڪيا آهن، ان ۾ تنهنجو ڪهڙو ڏوهه آ؟ جو توکي هروڀرو سزا ڏني وڃي. ان کان وڌيڪ مون کي ٻي ڪهڙي سزا ملندي، جو مون کي ڌارين ۾ اڇلايو ويو. جڏهن تون ادا سان جڙجي وئي آهين، پوء اسان ڌاريا ناهيون رهيا. ڌيء، تون هاڻي هن گهر جي ڀاتياڻي آهين. جيڪو به تنهنجو هن گهر ۾ حق بڻبو، اسان توکي وٺي ڏينديونسين. ادا جي طرف کان تون ڪو به خوف نه ڪر، مان ۽ امان توسان گڏ آهيون. پٽ منصور، تون ڇا ٿو سمجهين ته هن قوم کي ان جا حق ڏيارڻ ۾ تون ڪامياب ٿي ويندين؟ ڪو به فرد واحد اڪيلو ماڻهو انقلاب نه ٿو آڻي سگهي. جڏهن ته انقلاب جي راهه هموار معاشري جون برايون ڪنديون آهن ۽ اسان جي معاشري ۾ هاڻي برايون ايتريون وڌي ويون آهن جو هاڻي انقلاب اڻٽر آهي. بابا انقلاب رت گهرندو آهي، ڇا هي قوم رت ڏيڻ لاء تيار آهي؟ ائين ناهي حيدر ته اسان پنهنجي هٿن ۾ هٿيار کڻي چي گويري جيان گوريلا گروپ ٺاهي رت وهايون. انقلاب ته خاموشي سان به اچي سگهي ٿو. جيڪڏهن هي قوم پاڻ ۾ متحد ٿي ڪجهه ڏينهن جي لاء پنهنجو پاڻ کي گهر تائين محدود رکي ته ڇا انقلاب نٿو اچي سگهي؟ پر اصل سبب آهي ته اسان پنهنجو نقصان برداشت نٿا ڪري سگهون. هر دڪاندار، واپاري ۽ مزدور طبقو اهو ئي چئي ٿو جيڪڏهن هفتي تائين اسان پنهنجي گهر ۾ محدود هونداسين ته اسان جو هزارين رپين جو نقصان ٿيندو. اهو نٿا سوچن ته اسان جي قوم جو ڪيترو روز نقصان ٿو ٿئي. اسان جا اثاثا ڀوڳڙن جي مٺ ۾ نيلام ڪيا ٿا وڃن ۽ اسان جي قومي خزاني کي ٻنهي هٿن سان لٽيو ٿو وڃي پيو. پوء انهن کي ڪير روڪي ٿو؟ اهو روڪڻو ڪنهن ٻئي کي ناهي، ان کي تون اسان ئي روڪينداسين. ماجد اهو نه سوچ ته اسان توکان ڊڄي ويا آهيون. تنهنجو ڀاء مير شاهنواز خان جو ڪمدار آهي. تڏهن توکان معافي پيا گهرون. معتبر، جيڪڏهن ڊڄو نه ٿا ته معافي ڇا جي گهرو ٿا؟ اسان نه ٿا چاهيون جو هڪ ئي ڳوٺ ۾ رهون ۽ هڪ ٻئي سان نفرتون وڌيل هجن. جنڊرو جنڊري سان گڏيو پيو آهي، پوء به اسان هڪ ٻئي تي منهن سڄايو وتون ٿا. هڪ ٻئي جي مدد ڪيون. جيڪڏهن مدد نه ٿا ڪري سگهون نه ته پوء نفرتون به نه هجن. ان ڪري اسان توکان هٿ جوڙي معافي ٿا گهرون، اسان کي معاف ڪري ڇڏ. مان توهان کي معاف ڪيم. ماجد، ائين نه. ڀاڪر پائي دل سان معاف ڪري ڇڏ. اڄ کان پوء اسان هڪ ٻئي کي ڏکن سکن ۾ ساٿ ڏينداسين. پاء توهان ٻنهي کي معاف ٿي ويو آهي. مهرباني. اڄ تنهنجي سئوٽن جي ڪورٽ ۾ حاضري هئي. جاچ ڪرين ها ته رهزن وارا لکي ڏيئي آيا يا ڪونه؟ بابا ڪورٽ وڃڻ جو ارادو هيو پر هتي سوٽ پيرل کي ڪير سنڀالي ها جيڪڏهن مان هوڏي نڪري وڃان ها ته. ڇا ٿو چئين پيرل؟ چاچا پيرل کي ته سنڀالي ويو آهيان. جيڪڏهن سوٽ وڏو ٻاهر آيو ته هن کي ڪير سنڀاليندو؟ جڏهن مراد کي اها خبر پئي ته ان جي غير موجودگي ۾ ان جي ڀيڻ جو نڪاح ان جي دشمن سان ٿيو آهي ته پوء ٻڌاء ڀلا مراد کي ڪير روڪيندو؟ بابا مون کي خبر آهي ته سوٽ هوش وڃائي پهرين مون تي چڙهت ڪندو پر سواء صبر ڪرڻ جي اسان وٽ ٻي ڪا به واٽ ناهي. صبر ڪري اسان سوٽ جي ڪاوڙ کي برداشت ڪنداسين. اهو ته هر ماڻهو ڏسي ٿو پيو. پنهنجا قيمتي اثاثا لٽجندي. ۽ قومي خزانا ٻنهي هٿن سان لٽجندي. پر پٽ منصور، تون ۽ مان ڇا ڪري سگهنداسين؟ اهو ئي سبب آهي امڙ سائڻ ته اسان اڪيلائي جا شڪار ٿي ويا آهيون. هر ماڻهو اهو ئي سوچي ٿو ته مان ڇا ڪري سگهان ٿو. پر ماڻهو اهو ڪونه ٿا سوچن ته مون کي ڪرڻو ڇا آهي. ڪو ساٿ ڏي يا نه ڏي پر مون کي ته پنهنجو فرض پورو ڪرڻو آهي نه. جڏهن اهو ماڻهن ۾ جذبو جاڳي پوندو ۽ اڪيلائي وارو اهو خوف ختم ٿيندو نه ته پوء ڏسجانء مان سائڻ هتي لکن جو مجموعو گڏ ٿيندو. مڃان ٿي پٽ ته هر ماڻهو ان ڳالهه کي سمجهي ٿو ته هو اڪيلو آهي ۽ اڪيلو ماڻهو ته ڪجهه به نٿو ڪري سگهي پر پٽ انهن ۾ اها همت ڪير پيدا ڪندو ته هو اڪيلائيء کان ٻاهر نڪرن. اما سائڻ انهن کي اها همت نه توهان ڏيندؤ ۽ نه ئي مان ڏيندس. انهن کي اها همت ڪرڻي پوندي ۽ پوري همت سان حق ۽ سچ جو نعرو هڻي پنهنجي حقن لاء انهن کي ٻاهر نڪرڻو ئي پوندو ۽ ٻاهر نڪرڻ کان پوء اسان کي پوئتي لوڻو هڻي ناهي ڏسڻو. جيڪڏهن اسان پوئتي لوڻو هڻي ڏٺوسين ته اسان پاڻ کي اڪيلا ڀائينداسين ۽ جيڪڏهن اسان پوئتي لوڻو نه هڻنداسين ته پوء اسان کي ائين محسوس ٿيندو ته اسان جي پويان لکن جي تعداد ۾ مجموعو اسان سان گڏ آهي. ۽ اها همت اسان کي ئي ڪرڻي پوندي اما سائين. مانريو! اچي ادا ماني. ڀلا ڳالهه ته ٻڌ، هوء انڌي آ، منڊي آ يا ٽنڊي آ جو تون ماني کڻي آئي آن؟ ادا، ڀاڄائي ماني توکي پنهنجي هٿن سان کارائيندي، پر ٻه ٽي ڏينهن صبر ڪر، هوء پاڻ کي سنڀالي وٺي. هتي سڄو ڏينهن ڇوري جو روڄ راڙو لڳو پيو آهي. مون ڇوري کي سمجهايو آهي ته روڄ راڙي مان ڪجهه نه ملندوئي. پوء به ڇوري اها سمجهي نه ٿي. جڏهن هن کي نه ٻه ٽي مڪون ڪنڌ واريون هڻندين نه، اها پاڻهي ئي سمجهي ويندي. اهي ٻه ٽي مڪون توکي نه هڻي، نياڻيء جي خلاف ڪن ٿو ڀرين ڇوڪري جا. بابا صحيح ٿو چوي. هاڻي روئڻ پٽڻ مشاورندس. جيڪو ٿيڻو هيو سو ٿي ويو. پر جيڪڏهن هاڻي پاڻ کي نه سنڀاليائين ته پوء پادر ته کائيندي نه. ادا، مان ڀاڄائيء کي سمجهائيندس. هوء سمجهي ويندي. اجايو پنهنجا هوش خطا نه ڪيو. مان هن گهر جو ماحول صحيح ڏسڻ ٿو چاهيان. ائين نه ٿئي جو مان پير رکان ۽ روڄ راڙو هجي. جيڪڏهن توهان کي روئڻ جو ايترو ئي شوق آ نه ته پوء ابو مري نه ته پوء دل کولي روئجو. اڙي ڇورا! ڀري ٻيڙي ۾ واڻيو ڪرو. تو صرف موت جو ڪڻو مون لاء ڪڍيو آهي. مان سترو ڪو نه مرندس. گهڻن جا ڪانڌ پا کائي پوء مرندس. شيطان جي زندگي کڻي آيو آهي مئو شرڙي ائين ڪٿي مرندو. پٽ ٻڌي پيو نه هن رن جو ڳالهائڻ. مٺل! وڃ سئوٽ ڪڪر کي وٺي اچ. جي ادا. ادا! هن وقت سئوٽ ڪڪر ۾ اوهان جو ڪهڙو ڪم آهي؟ هاڻي وقت اچي ويو آهي ته ڇوري ڪونج جي حقيقت سئوٽ ڪڪر جي سامهون رکجي. هن کي قبر ڀيڙو ڪرڻ جو وقت اچي ويو آهي. هاڻي اسان کان صبر نٿو ٿئي. جنهن شخص جون نظرون اسان جي عزتن ۾ هجي. هن کي زنده رهڻ جو ڪو به حق ناهي. ادا، اها ڳالهه سئوٽ ڪڪر کي ٻڌائيندين ته اهو هوش مان نڪري ويندو. سئوٽ کي هوش ۾ آڻڻ منهنجو ڪم آهي. جيڪڏهن جذبات ۾ اچي به ويو ته پوء اسان منصور خان جو شڪار ڪري هرگز نه سگهنداسين. پنهنجي ڪاوڙ تي قابو رک. پنهنجي ڀاء مراد جي اچڻ جو انتظار ڪر. هو وڏو آهي. هن جي اچڻ کان پوء هو جيڪو به فيصلو ڪندو، پوء ان تي تون عمل ڪجانء. باقي مراد جي اچڻ کان پهريان جذبات ۾ اچي ڪائي اهڙي غلطي نه ڪجانء. پهريون ئي اسان سوڍل جي غلطين جو ڪفارو ادا ڪيون پيا. اچي ويندو ادا، اچي ويندو. ڀاڄائي پوء تون ٻڌاء، اها حقيقت ادا جي سامهون ڪير ڪندو؟ ڪنهن ۾ دم آهي جو ادا جي اڳيان حقيقت ڪري؟ ۽ ان کان پوء ادي کي سنڀاري. حڪم ڪيو سوٽ. سوٽ، بيهه. ويهان ڪونه ٿو سوٽ، توهان ڳالهه ڪيو. بيهه، بيهه ته ٻڌايانء، بيهه. ٻڌاء سوٽ، ڪهڙو ڪم آهي؟ مان جيڪي تلخ حقيقت توسان ڪيان ٿو، ٻڌڻ کان پوء. پنهنجا هوش نه وڃائجان. ان حقيقت جي خبر نه توکي آهي نه وري ادا مٺڻ کي. ادا، ڪا اهڙي ڳالهه آهي ڇا؟ سوٽ، ان حقيقت جي خبر ادا ٺاري ۽ مون کي اڳ ۾ ئي هئي. اسان جي مسئلو مراد وارن سان هلندڙ هيو. انهي ڪري. اها ڳالهه توسان ظاهر نه ڪري سگهياسين. انهي ڪري توهان پنهنجا هوش وڃائي ويو آ. اسان مراد وارن جو گلو ڪرڻ جي بجاء وڃي ڪنهن ٻئي موڙ تي بيهون ها. سوٽ، ڳالهه اهڙي پيو ڪرين ڄڻ ڪنهن اسان جو لوڙهو لتاڙيو هجي. ها سوٽ. ڇا؟ انهي ڪري ته چوانء ٿو سوٽ ته حقيقت ٻڌڻ کان پوء هوش ۾ رهجان. ماڻهو نه کلائجان. جيئن مون ۽ ادا ٺاري زهر جو پيالو پي ڪري. پنهنجي اندر ۾ هر ڳالهه سانڍي رکي آ. اهڙي ريت توکي به ائين سانڍڻو پوندو. تارا! جي ادا. ادا مٺڻ ۽ سئوٽ جي سامهون سڄي حقيقت ظاهر ڪر. ادا! سڀ ڪجهه ختم ٿي ويو. ٻڌاء ته ڇا ختم ٿي ويو؟ ٻڌاء ته منهنجي جيل وڃڻ کان پوء توهان تي ڪهڙو ظلم ٿيو آ؟ ٻڌاء نه منهنجا ڀاء. ادا، مون ۾ همت ناهي جو مان توهان جي اڳيان حقيقت بيان ڪيان. پٽ ڀڄائي کان، پٽ ڀڄائي کان سچي ڪٿي آهي؟ مريم! ٻڌاء مريم ٻڌاء. سهتي ڪٿي آ؟ ٻڌاء مريم ٻڌاء. ڪٿي تنهنجي ٻڌائڻ کان اڳ ۾ منهنجي دل اندر جو اندر ۾ ڦاٽي پوي. ٻڌاء ته منهنجي سڪي لڌي ڀيڻ ڪٿي آ؟ دشمن جي در تي. سائين هٿ ٿي ٻڌائي نه وڃ سائين. مان چوانء ٿو هٽي پري ٿي. مون کي خبر آهي بابا، هن وقت سڀ کان پهريان سوٽ جو رخ اسان طرف ٿيندو. هو اسان جي مٿان ڪيترو به ناراض ڇو نه ٿئي، اسان کي ڪيترو به گهٽ وڌ ڇو نه ڳالهائي، پر اسان سڀني کي خاموش رهڻو آهي. ڪير به پنهنجي صفائي ۾ هڪ لفظ نه ڪڍندو. پر ابا مراد کي حقيقت. هن وقت اسان جا ڪي به دليل سوٽ تي اثر ڪونه ڪندا ۽ هن وقت تائين ڀاڄائي مريم سوٽ کي سمورا تفصيل ڏئي چڪي هوندي ۽ ان کان پوء سوٽ ڪروڌ ۾ هيڏانهن اچي نڪرندو. پوء ڇا اسان جا دليل سوٽ جي ڪاوڙ ۽ اسان جي وچ ۾ ديوار کڙي ڪري سگهندا؟ نه امان نه. تيسيتائين اسان سڀني کي خاموش رهڻو آهي، جيسيتائين سوٽ جي اندر جو سمورو ڪروڌ هن جي وجود کان ٻاهر نه ٿو اچي. روڪيو ڪڪر کي، روڪيو، ڇڏي مون کي، ڪڪر، ڇڏي مون کي، ڪڪر هوش ڪر، ٻاهر ٿا وڃ. ڇڏي مون کي، ڪڪر هوش ڪر، ڇڏي مون کي، ڇڏي مون کي، ڪڪر، ڇڏي مون کي، ڇڏي، مون ڇڏيندو مون کي، ڇڏي، ڇڏي. هوش سنڀال، ماڻهو نه کلائي، مون توکي روڪيو هو نه، ماڻهو نه کلائي، ڪئي نه سڄو ڳوٺ ڪندي. هلو هلو هتي. نه ڇڏيندس، ڪنهن کي به نه ڇڏيندس. ڪنهن کي بخش نه ڪبو، ٻنهي کي مارينداسين، ٻنهي کي مارينداسين، پر هوش مان ڪنهن کي ناهي نڪرڻو. ڳوٺ به ڪڏ ناهي ڪلو. ڇا سمجهون؟ ياد رکو، جيڪڏهن اسان هوش وڃايو نه. ته سڄو ڳوٺ اسان جي مٿان ٿڪيندو. بابا سوٽ هاڻي دشمنن ڏانهن رخ ڪندو ۽ مان سوٽ کي دشمن جي منهن ۾ نٿو ڇڏي سگهان. پر پٽ! مان سوڍل هاڻي رڪڻ وارو آهي نه رڪندو. پڪڙيوسين. سوٽ! تو وقت وقت اها ڳالهه لڪائي بيغيرتي جو ثبوت ڏنو آ. بس! بس سوٽ! بس! مان بيغيرت نه آهيان. پر تون پنهنجو هوش وڃائي ويٺو آهين نه توکي وڏي جي عزت نه توکي ننڍي جو احترام. تون سڀ ڪجهه وساري ويٺو آهين. تون ڇا سمجهين ٿو ته اهي ڳالهيون ٻڌڻ جي باوجود به مان ڏينهن رات ننڊ ڪئي هوندي؟ نه، هڪ ڏينهن به مان ناهيان ستو. هر رات منهنجي لاء قيامت جي رات گذري آ. سوڍ، اسان جو دشمن ڪو ڪمزور دشمن ناهي. هو قوم جو هيرو آهي. جيڪڏهن اسان ان ۾ هٿ وڌا نه ته ان جا شيدائي اسان جي نسل کي تباهه ڪري ڇڏيندا. جيڪڏهن منصور خان معمولي ماڻهو هجي ها ته ان کي شاهنواز خان ڪڏهوڪو مارائي ڇڏي ها. هتو جا مير، فقير، پير ته ڇا، وڏيرا ته ڇا، پر هتان جو قانون ۽ قانون جا اهي بالا آفيسر ان کان ڪيٻائيندا آهن. پوء تون ٻڌاء ته انهي شخص جي سامهون اسان جي ڪهڙي اوقات آهي؟ انهي ڪري چوانء ٿو ته منصور خان کي مارڻو آهي. ڪارو ڪري، جيئن انهن شيطانن جي دل مان انهي منصور خان جي محبت ختم ٿي وڃي. ۽ جنهن ڏينهن اسان منصور خان کي مارينداسين، ان ڏينهن اسان پنهنجي ڇوري کي به پورو ڪري ڇڏينداسين. پوء ان خبر کي هر ڳوٺ ۾ هوا جيان اڏائي ڇڏينداسين، جيئن ڳوٺ ڳوٺ، وهڻ وهڻ اها ڳالهه عام ٿي وڃي ته منصور خان ڪارو هيو، ڪارو! پوء هن جي طرف کان ڪير به اسان جي سامهون نه ايندو. جيڪو ايندو اهو زنده نه رهندو. هي سڀ هوش وڃائي نڪتا آهن. مالڪ سائين خير ڪري، ڪو نقصان نه ڪري اچن. نقصان نه ٿيندو حنيفان، اڳيون به رازن آهي. مراد ڇوڪري کي واپس آڻڻ جي ڪوشش ڪندو ۽ هو واپس ڪونه ڏيندا. انهيء کان نه پهريان ڪو نقصان ٿئي، هلي پوء ريس سان حقيقت ڪيون. هن وقت مراد جي ڪنهن به مسئلي ۾ اسان ٽنگ اڙائي نه ته هو وڏي ننڍي جو لحاظ ئي ڪونه ڪندو. پنهنجو گهر جهلي ويهي رهو. مراد ڇا ٿو ڪري ڇا نه ٿو ڪري، ان سان اسان جو ڪجهه به نه وڃي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.